گهرئون نڪري آيو آهيان ته اڄ مزوري ڪندس، ڇت جي ڀرائي آ، ڇت جي ڀرائي ڪيڏي ڏکي آ يار، وڏو مسئلو آ، تغاري ڪيڏي مهل جهپڻي ٿي پئي، ڪيڏي مهل ڇڏڻي ٿي پئي، ٽراليون ڀرڻيون ٿيون پون، مان ته مري ويس، مان هن مزوري کي ڇڏي ڪو بهه جو واپار ڪيان يار، پر اسان جي ملڪ ۾ ڪنهن مهل ڪنهن مهل طوفان ٿو لڳي، ڪنهن مهل برسات ٿي وئي، بهه به لڙهي ويندو ته پوء ڇا ٿيندو؟ هاڻي ڪجي ته ڪجي ڇا؟ ڪنهن سان ڳالهايان؟ پنهنجي منهن سان لڳو پيو آهيان. بس يار. موالي، ڏي خبر، مارشلا ڀنگ جو پيالو پيتو اٿئي ڇا، جو پنهنجي منهن ٿو ڳالهائين؟ بس يار ڪڪو، هن گندي مٿي ۾ ڪو ڌنڌو ئي نٿو اچي، سوچان ٿو ته ڪاروبار ڪهڙو ڪيان؟ دماغ ۾ جيڪر ڌنڌو نٿو اچئي نه ته ٻئي ڪنهن کان ڀراء نه. ڪڪو، هي منهنجو سر آ، ڪو سلينڊر ڪونهي جو وڃي گئس ڀرائي اچانس ٻه ٽي ڪلو. عقل جا انڌا، منهنجو مطلب آ ته ڪنهن ٻئي کان صلاح وٺ. ٿڪجي پيو آهيان يار، هاڻي پنڌ ڪونه ٿو پڄي، ڪنهن ڏي وڃان هلي، تون ئي کڻي صلاح ڏي. منهنجي سوچ ۾ هڪڙو واهه جو ڌنڌو آ. واهه جو هجي، شاخ جو هجي، واٽر جو هجي، بيراج جو هجي، پر ڌنڌو ڀلو هجي. ٻڌ، چرس کپا. نه با چريو آهين ڇا، چرس کپايان. چرس هر موالي ڏسندو ته هن موالي وٽ چرس آهي، چوندو بابا ذرڙو ته ڏي ته ٿورو وزم ڪيون ۽ چرسي ڪڏهن نه مرسين. هيرون هلا، اڄڪلهه ڳوٺ ۾ ڏاڍا هيرون وڌي ويا آهن. اهو ڌنڌو صفا گندو آ، ٻيو ٻڌاء. تون ڀلا مون سان گڏجي پارٽنر ٿي گڏجي ڌنڌو ٿا ڪيون، واپڊا جون تارون ٿا کپايون. ڀلي مون سان گڏجي ڌنڌو ڪر، پر اهو اڳ ۾ سوچجانء منهنجو پير ڳرو اٿئي، جي پڪڙجي پئي پوليس جا اهڙا پادر کائيندي جو الله پيو خير ڪرئي. ها ادو ڀيڻيو زنده آباد. اهو وري ڪهڙي پارٽي جو نعرو آ. پنهنجو ڀيڻيو پنهنجي ڀيڻ هر مسئلو ميڻ ئي ميڻ صوبيدار سوتلي آ نه منهنجو ڀيڻيو آ پوليس جو کٽڪو ئي نه ڪر. ته پوء دير ئي نه ٿا ڪيون سڀاڻي کان ڪم کي پٽيون ٿا. ڏس وسلين. اڙي مشن تي مشن. اجي بابا ٿوري ذري سوال. بس بابا واپس ڪر کڻ پنهنجا پئسا. نه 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 بس گنج آ. ڳالهه ٻڌ ڪڏهن به ڪٿي به ڪو مسئلو ٿئي منهنجو نالو ناهي کڻڻو سمجهئي مان جي ٻڌجي ويس ته وري ڇڏائجي به ايندس پر پوء تڪليف توهان کي ايندي. وزن کان سوا بي وزنائتا ٿي ويندو ۽ وتندو ناليء ۾ بانبڙا پائيندا. ان ڪري ڳالهه کي اندر دفن ڪري ڇڏيو، ٻاڦ ٻاهر نه نڪري. نه نه استاد کنڀن، ڀلي پٺي تان کل لهي وڃي پر تنهنجو نالو نه ايندو. شاباس او اي جوان جا پٽ، مون کي ههڙا ماڻهو کپن. بچا نه تو هل هل الله توهار بابا الله توهار. هما هون هل بچا هل هل بابا بي مري جا الائي ڇا. ها ڪرڙي او معاف ڪجي يار تنهنجي. ڪرڙ ڪرڙ ڪرڙ. ها ها گرڙ گرڙ گرڙ. موالي ڏي خبر ڪم ڪار ڪيئن پيو هلئي. بابا ڪم ڪار فرسٽ ڪلاس ٿو هلي مسٽر ڏمر پر موچڙا به روز ٿو کاوان. ابا هن ماين کي ته خدا پڄي ادي ڀيڻيوي صاحب ادي حاڪم زادي اهڙي ٿي ڪري جو وڃي ٿيا خير. اڙي مون ڪڏهن چيو ته موچڙا مون کي پاولي ٿي هڻي. باقي پوليس؟ نه نه پوليس کي في الحال ته خبر به ڪانهي ڪا. ڀلا لالو؟ نه بابا. باقي ڪير ٿو روز موچڙا هڻئي؟ ضمير روز بيعزتي ٿو ڪري با. ڪلهه ته بس لت ڏئي مٿان چڙهي بيهي رهيو. مون کي چيائين لوسي نسل ٿو خراب ڪرين، ڇو ٿو اهي ڪم ڪرين؟ پوء مون چيو آهين ڪير؟ چيائين ضمير. مون وري سڏيو ضمير ڪوري جو آ الائي ڇا؟ پر پوء خبر پئي مون وارو ضمير جيڪو مون کي ٽڪ لعنت پيو ڪري اهو هو. اڄڪلهه ڪوري جو ضمير به ڪم کي پٽيون ويٺو آ. ها حق سچ کان مڙي ڪونه ٿو، ڪم کي لڳو پيو آ. مون وارو ضمير ۽ اهو ضمير ڪوري جو هاڻي هڪ ٿي ويا اٿئي. لڳي ٿو گڏجي ماڻهن جي بيعزتي ڪندا الائي ڇا؟ پوء مون ضمير کي گهٽو ڏئي چپ ڪرائي ڇڏي. مون چيو بس ڪر موتبر لپا ڏيئي ٺوڪيون چيم صبح جو ڪجهه به ناهي ڪرڻو. پر جنهن مهل وري اچان ٿو ته موالن جي هٿن ۾ ڏوڪڙ ڏسان ٿو نه ته پوء مون وارو ضمير گهڻي ٿو ڦشري ڪري پر ٻگل ٺاهه هيڏانهن ٻگل ٺاهه هيڏانهن ليٽائي وري پنهنجي ڪم سان لڳي ٿو وڃان. اڙي موالي چريا جيڪر ضمير جي ٻڌندين نه ته بک مرندي، روزگار کان هليو ويندي، تون ڪم کي پٽ بابل. اڄڪلهه جيتري بيماني وڌي وئي آهي نه مان ٿو چوان سو مان 95 پرسنٽ بيماني آ. گهڻن ماڻهن جا ضمير تار تي سڪڻ پيا اٿئي ڪپڙن واري تار تي. گهڻن کي وري پئسن جا ايترا انڌ ٿي ويا آهن جو ضمير تار تان لاهڻ وسري ويو اٿن. يار ڪڪو ڪنڊائي مون کي ڪم ڪندي تڪليف ٽارا ٿي ڏيکاري هيئن هيئن. شروع شروع ۾ ٿيندو آ آهستي آهستي مون وانگر بيلم ڪو ٿي ويندي. ها ٻي ڳالهه ٻڌ انهي نشي واري ڪم سان گڏ هڪڙي ٻي شيء به ڏيانء ٿو ڪم کي پٽ. وري ڇا ٿو ڏين دهشتگردي جا منصوبا اٿئي ڇا ڪڪو ڪائڙا. نه بابا. ٻڌ ڳالهه، مان سرڪاري تارون به ڏيانء ٿو، اهي به کپا، انهي ۾ به اڌ اڌ. يار تون اهڙيون اهڙيون ڳالهيون ٿو ٻڌائين جو لالچ منهنجي دماغ تي چڙهيو ٿي وڃي. لالچ وڌندي ته ماڻهو غلط ڪندو نه ڪم. ٻيلي ٿورو هٿ کي هلڪو رک. ڪونه ٿيندو. ادو ڀيڻيو ويٺو آ نه، ادي حاڪم زادي کي چوندس، هڪل سان ويهاري ڇڏيندس. ها اها ته چئين ٿو، مڃان ٿو، پر لڳي ٿو ڪم تمام ڏکيو ٿي ويندو. پاڻي پاڻي ڀريا جلدي. اچي وٺ. موالي هر گرهه تي پاڻي ٿو پي ڇو ڀلا ڌاري ڏند پيل اٿئي ڇا؟ هر گرهه تي پاڻيء جو ڍڪ انهيء ڪري ٿو پيان ته جيئن پنهنجا ڏند سلامت رهن. جي مان ائين ماني کائي هيس بنا پاڻيء جي ته مون کي وري ٻه ٽي نئين لڳرائڻي پوندي. ان ۾ منهنجو ڏوهه ناهي. مون ماني سوير پچائي هئي. توکي اچڻ ۾ دير ٿي وئي ته ماني سڪي وئي. تون هتي ڪو به ڏوهه نه مڃجانء. ائين ئي رهجانء نڪ جي پڪي ٿي. پوء قيامت ۾ سڀ ڏوهه ڳڻائيندي نه جنهن مهل ملائڪ اتي ملائڪن کان ڦري وڃجانء. ڇڏ هاڻي ڀوڳن کي. مشڪري ماڻهوء سان اهو ئي ته ويل آهي نه. سيريس ٿي ڳالهائي نه ته به چوندا اهي مشڪرو مشڪري به ٿو ڪري ۽ جيڪڏهن اسان جهڙو مشڪرو ڪنهن فوتگي تي دعا گهرڻ ٿو وڃي نه اتي به ماڻهن جي ڏندن جا ڀاڪر نڪتا پيا آهن هيئن ڪيو بيٺا آهن ۽ ماڻهو سمجهندا الائي لاش مان بيزار ها الائي ڇا مئو جان ڇٽي انهي جي ڪري ٿا کلن. او دنيا وارو اسان مشڪرن تي ٻيلي رحم ڪيو اسان به انسان آهيون اسان جا صنعتي ڪارڊ ٺهيل آهن اسان کي ڇو هروڀرو چريو بڻائي ڇڏيو اٿو. اسان جي سيريس ڳالهه کي سيريس سمجهو ۽ مشڪريء کي مشڪري سمجهو. جنهن مهل سيريس ٿيو، ان مهل توهان به سيريس ٿيو. ڇو مشڪرين جي روئڻ تي توهان کي کل ٿي اچي؟ هي حالت ڏسو. ٻاهريان ته ماڻهو کلن، پر گهر جا ڀاتي به اسان مشڪرن تي کلن ويٺا. ته پوء هنن غريبن جو ڪهڙو ڏوهه آ؟ توهان ڀلي کلو ڀاء. موالي، هڪ ڳالهه پڇين، سچ سچ ٻڌائيندي؟ مان توهان کي سچ ٻڌائيندس، پر جي منهنجو سچ به توهان کي ڀوڳ لڳي ته پوء موالي مري نه ته ٻيو ڇا ڪري؟ ڪڇ، منهنجو مطلب پڇ. موالي، تون ڪم ڪهڙو ٿو ڪرين جو ايترا پئسا آڻي ٿو ڏين؟ هڪڙو ماني کارائين سڪل ٻيو وري سوال ابتا پڇ، انهي سان گرهه به هيٺ ڪونه لهندو. نه نه، مون کي اڄ سچ سچ ٻڌاء. پاولي، ٻڌ، مان آهيان هڪ باغ ۾ مالهي، ٺيڪ؟ ٺيڪ. ان انب مان مان باغ ڪاهي ٿو اچان، او مطلب ان باغ مان مان انب کڻي ٿو اچان. تون انب کائيندينء يا وڻ ڳڻيندينء؟ مان انب کائيندس. ته پوء انب کاء نه وڻ ڇو ٿي ڳڻين؟ موالي، ڪٿي ائين ته ناهي تون غلط واپار. هاڻي بچيل ماني ويهي پاڻ کائجانء، جي کائي سگهين ته ها، باقي اسان کي يار توبهه. جيڪڏهن اها بچيل ماني کائي وئين نه ته مان سمجهان ٿو جوان جي ڌيء آهين، پر جوان جي ڌيء ڪيئن ٿينء؟ تون ته چاچي ڪلوء جي ڌيء آهين نه. هل ٺيڪ آ، ڇڙو ڇا وڃي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.